ساݙی پاک دعا ہے، ساݙی پاک دعا ہے، میرا مولا جلدی جلدی آوے تے پردہ ہٹاوے، او جیوے مہدی ہمیشہ۔ کمال ہے، کمال ہے، کمال ہے۔ نعرۂ حیدری۔ مجلس میں پوری پڑھساں، بس دل ہے جو مجلس شروع قائم دے ذکر توں کرے۔ دل ہے۔ مجلس پوری، پوری سے پوری۔ مرشد بابا، دعائیں اچ یاد۔ اے ݙو مصلے خالی پئن، ہکے مصلے تے نمازی ہیں۔ آ ونڄو، آ ونڄو۔ اے مصلیٰ خالی نہیں رہے، مسجد پہ سے۔ راحیل بھائی، مالک زندگی دراز۔ آفاق مجالس۔ بابا ثمر شاہ ساؤنڈ والے، مالک میرے بھائیاں دی زندگی دراز پہ۔ سبحان اللہ۔ میݙا دل ہے۔ جی بسم اللہ مرشد، تہاݙی کنیز دے پتر ہیں، دعا کیتی کرو۔ بسم اللہ کرو۔ بھائی اقرار الحسن دا ایکسیڈنٹ تھئے، آئی سی یو وچ داخل ہن۔ مالک انہاں دی زندگی دراز کرے، مالک مکمل صحت والی زندگی عطا۔ کیپٹن صاحب دے مالک مزید درجات بلند فرماوے۔ بابا غلام شبیر کوں مالک مکمل صحت والی زندگی عطا کرے۔ جی۔ بھائی ثمر عباس شاہ صاحب دی والدہ ماجدہ کوں تکلیف ہے، مالک مکمل صحت والی زندگی عطا کرے۔ سیدزادہ بخاری صاحب دے رشتہ دار بیمار ہن، چاچی چاچا، مالک مکمل صحت والی زندگی عطا فرمائے۔ الٰہی آمین۔ بھائی دی بیمار، والدہ بھائی جان دی بیمار ہن، مالک مکمل صحت والی زندگی عطا فرمائے۔ امام حسن بادشاہ دی امیری دا واسطہ ہی، مظلوم کربلا دی غریبی دا واسطہ ہی، بابا جی انہاں دے بھائی کوں مالک مکمل صحت والی زندگی عطا کرے۔ میرے بھائیاں دی مالک زندگی دراز کرے۔ چاچے جان کوں مالک مکمل صحت والی زندگی عطا کرے۔ ساݙے بھائی کیپٹن صاحب دے مالک مزید درجات بلند فرمائے۔ تساں ساراں دی زندگی ہووے۔ ساݙی پاک دعا ہے۔ عزادار مجلس حسین چ او آندا ہے جیڑھا قائم دی دعا منگے۔ میݙا یقین ہے ݙوجھا بندہ آ ہی نہیں سڳدا۔ جیڑھا 12ویں دا انتظار نہ کرے، او حسین دی مجلس وچ اوندا تعلق ہی نہیں۔ ایویں نا سائیں؟ الحمدللہ سارے ہی اوں منتظر دے منتظر ٻیٹھے ہو۔ تے میݙے وݙے شہنشاہ دا قصیدہ شروع کیتا۔ میکوں سائیں ہوݨی آکھیا جو مجلس پوری، میں کہا مجلس پوری، لیکن اڄ دا میݙا شیڈول ایویں ہئی بھئی میں اپݨے آقا دی ذات توں شروع کراں۔ ایویں نا سائیں؟ ساݙی پاک دعا ہے، ساݙی پاک دعا ہے، میرا مولا جلدی جلدی آوے تے پردہ ہٹاوے۔ او جیوے مہدی ہمیشہ، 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 جیوے مہدی ہمیشہ۔ جیڑھا جیڑھا بندہ چاہندا نا کم از کم الحمدللہ۔ سارے ہی 12ویں دی دعا منگݨ والے ٻیٹھے ہو۔ بابا جان، اللہ دی کائنات دی وݙی دعا پیا منگدا۔ ہمیشہ۔ سارے چور فدک دے، او سارے چور فدک دے، مولا آ کے آپ نپاوے تے دوزخ پہنچاوے۔ جیوے مہدی۔ چھکو نہیں قصیدے کوں یار۔ سبحان اللہ۔ زندگی ہووے سائیں۔ بسم اللہ کراں۔ بادشاہ ڈنگ لاونے۔ میں کہ سارے چور فدک دے آ کے آپ نپاوے، دوزخ پہنچاوے۔ غلط آکھاں؟ غلط آکھاں؟ سچی ڳل ہے نا سائیں؟ آؤ اللہ دی کائنات دا اڳلا وزنی شعر پڑھدا۔ اتھاں رولے نہ پا، غالی کون تے مقصر کون؟ نہ، نہ۔ اتھاں رولے نہ پا، اساں کوئی بے وارث تاں ہیں کونا۔ اساں کوئی بے وارث۔ علی۔ میں کہیا سب کوئی بے وارث تاں ہے کونا، اپݨے قائم دی کچہری ہے، سر جھکاؤ نا۔ سر جھکا کے ایہو کجھ آکھو، واجب پاک ولایت ہو، واجب پاک ولایت، میرا مولا آ کے خود سمجھاوے تے جھڳڑا مکاوے۔ جیوے مہدی ہمیشہ۔ آہا۔ سبحان اللہ۔ زندگی دراز، عرشاں دے بخت ہوون۔ بسم اللہ کرا چاچا جان۔ بادشاہ امام حسین تساں ساریاں دی زندگی دراز کرے۔ امام حسین دے عزادار دی جیڑھی دلی تے وݙی خواہش ہے، او خواہش کیڑھی ہے؟ خواہش میں اے شعر دی شکل وچ پڑھنی، جیڑھی عزادار دی خواہش ہے، بھئی وݙی خواہش کیڑھی ہے؟ بیت اللہ دی چھت تے ہاں، بیت اللہ دی چھت تے مولا اذان سݨاوے تے علم لواوے۔ جیوے مہدی ہمیشہ جیوے۔ جیڑھے جیڑھے بندے دی خواہش ہے، ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ جیوے مہدی ہمیشہ۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کرا، میں بسم اللہ کرا، مالک ملک۔ جی، بسم اللہ کرا۔ اچھا، اچھا، نوکر ہاں سائیں، نوکر ہاں، زندگی دراز، ساریاں دا دل ہے ولا پڑھا۔ اتھاں جیڑھے آئے ٻیٹھن، انہاں الحمدللہ سارے ماتمیاں دی ہکا خواہش ہے، بیت اللہ دی چھت تے ہو، بیت اللہ دی چھت تے مولا اذان سݨاوے تے علم لواوے۔ جیوے مہدی ہمیشہ، جیوے مہدی ہمیشہ، جیوے مہدی ہمیشہ، مہدی ہمیشہ، جیوے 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 مہدی ہمیشہ۔ ہݨ دستار محمدی او، ہݨ دستار محمدی مولا سر تے آݨ سجاوے تے منبر تے ٻہاوے۔ جیوے مہدی۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کرا بابا، بسم اللہ کرا، بسم اللہ کرا، بسم اللہ کرا۔ مالک ساریاں دی زندگی دراز کرے۔ سبحان اللہ جی، اس قصیدے دی آخری دعا پیا منگنا۔ بالخصوص امتی سارے، بالخصوص جیڑھے سادات بادشاہ ٻیٹھن، جیڑھے سید ٻیٹھن، انہاں اچی آمین آکھݨی ہے، امتیاں تاں ساریاں آکھݨی ہے، لیکن سادات تے واجب ہے۔ جتنے میݙے مرشد سید بادشاہ ٻیٹھن، انہاں تے واجب ہے جو میں کائنات دی قیمتی دعا پیا منگنا۔ اور قائم دا ذکر ہر منبر تے ہووݨا چاہیدا۔ ہر منبر تے میں بادشاہ دا ذکر سائیں ہووݨا چاہیدا۔ سادات جیڑھے اچی آمین آکھائے، امتیاں تے واجب ہے، سارے رل کے آمین آکھائے۔ اللہ دی کائنات توں ودھنی شعر پڑھݨا چاہنا، دعا منگݨا چاہنا۔ انصر اپݨے نال ہن، انصر اپݨے نال ہن، مولا کل سادات وساوے تے امن ہنڈاوے۔ او جیوے مہدی ہمیشہ، جیوے مہدی ہمیشہ، جیوے مہدی ہمیشہ۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ میں بسم اللہ کراں۔ تہاݙے بابے کوں مالک صحت ݙیوے۔ میں بسم اللہ کراں، نوکر ہاں، نوکر ہاں۔ انصر اپݨے نال ہن، انصر اپݨے نال ہن، مولا کل سادات وساوے تے امن ہنڈاوے۔ او جیوے مہدی ہمیشہ، جیوے مہدی ہمیشہ، جیوے مہدی ہمیشہ، جیوے مہدی ہمیشہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بھلا تھی ونڄے بھائی، جیڑھے قائم دے ذکر اچ ایݙے سوہݨے ٻولے۔ بھلا تھی ونڄے۔ کمال عزادار۔ سبحان اللہ۔ چاچا جان، چاچا غلام شبیر کوں مالک مکمل صحت آلی زندگی عطا کرے۔ کیپٹن صاحب دے مالک مزید درجات بلند فرمائے۔ میرے ویراں دے رزق اچ مالک اضافہ ہو۔ مالک چاچا جان دا سایہ میرے بھائیاں دے سراں تے مالک ہمیشہ قائم رکھے۔ سید بادشاہ بابا ناظم شاہ صاحب دا حکم ہئی، مولا گواہ ہے بھئی میں او اوکھے سوکھے نہ، ایویں پہنچے ہیں تے اڳوں حاضریاں ترائے ہن۔ میݙا دل ہے بھئی، اللہ دی کائنات، اللہ دی کائنات اچ اللہ جیکوں ہر کہیں توں زیادہ سوہݨا بݨایا ہے نا، میݙا دل ہے میں اس اکبر دا قصیدہ پڑھاں۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ مرشد بابا، سائیں، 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 بسم اللہ، سائیں، بسم اللہ۔ میݙا دل ہے اس شہزادہ علی اکبر دا، بڑا عظیم نیاں سوہݨا کر کے۔ سارا ذکر قرآن ہے بھائی، سارا ذکر قرآن ہے۔ تے دل ہے بھائی، قرآن تو ہے۔ سچی ڳالھ۔ تے قاری کوشش کریندا جو میں قرآن سوہݨا کر کے پڑھاں۔ ایویں نا سائیں؟ قاری کوشش کریندا ہے جو میں قرآن سوہݨا کر کے پڑھاں، جو میݙے قرآن دی آواز سݨ کے کم از کم ٻئے نہیں تاں خالی مصلے پرباش تھی ونڄے۔ الحمدللہ، تساں اے مصلے جیڑھے ہن نا، بالکل صف لڳ ڳئی ہے، اے نماز ہے۔ خشوع خضوع والی نماز ہے، بغیر دلیل دی نماز ہے۔ ایویں نا سائیں؟ تے مالک پنجگانہ نماز ادا کرݨ دی ہر ماتمی کوں توفیق ݙے۔ اے نماز خشوع خضوع والی جیڑھی نماز ہے، اے ادا کرݨ دی مالک ہر کہیں دے نصیب وچ لکھ چھوڑے۔ کیونکہ اے نماز جیڑھی ہے نصیب دی ہے۔ اے نماز مقدر دی ہے۔ جے تک اس وحدہ لا شریک حسین دی مجلس تیݙے نصیب وچ نہ لکھے، توں آ ہی نہیں سڳدا۔ او کتنا عظیم ہوسی جیڑھا حسین دا ہی اللہ ہے۔ ہاں ہاں۔ او کتنا عظیم ہوسی جیکوں رسول سجدہ کریندا ہے۔ او کتنا عظیم ہوسی جیکوں علی سجدہ کریندا ہے۔ او کتنا عظیم ہوسی جیکوں ساری ساری رات مصلے تے ٻہہ کے محمد دی دھی سجدے کرے۔ آہا۔ اس خالق لم یزل دی اس بھری دنیا اچ کوٹ ادو دی دھرتی تے بستی پتل ٻانہی دی حیثیت اچ، مالک چاچے کوں مکمل صحت آلی زندگی ݙے، ٻانہی دی حیثیت اچ میں مولا بادشاہ شہزادہ علی اکبر دا ہک حسین کر کے سوہݨا جیہاں قصیدہ پڑھدا۔ اچھا، بسم اللہ۔ انشاءاللہ 27 صفر بستی پتل بابے ثمر شاہ صاحب کول جیویں اڳے پڑھدے ہیں، اوویں ٻانہی دی حیثیت اچ انشاءاللہ پڑھسوں حدیث کساء دے بعد جو اتھوں میں چکوال ونڄ پڑھݨے۔ تے 27 صفر، لالا لکھ سٹے۔ انشاءاللہ بشرط زندگی۔ اگر ساہ رہے تاں سر، اگر اجازت ہووے تاں مولا علی اکبر بادشاہ دا قصیدہ سوہݨا جیہا۔ مالک تو اس شعبان دا مرشد جی، شعبان دا میں کوشش کیتی ہے جو امام حسین دے سوہݨے ٻچڑے دے سوہݨے کر کے لفظ بندہ منبر تے ادا کرے۔ تے الحمدللہ، الحمدللہ جی، بے شک، بے شک، سوہݨا کر کے قصیدہ مولا علی اکبر بادشاہ دا پڑھوں بابا۔ یا علی، یا علی۔ علی اکبر دے قصیدے توں پہلے میݙا اپݨا دل ہے، میں یا علی، یا علی آکھاں چا۔ یا علی، یا علی۔ کیونکہ اکبر ہے محمد دے شکل آلا تے محمد دی زبان تے ہر ویلے یا علی، یا علی ہوندا ہے۔ یا علی، یا علی، نادِ علی۔ یا علی، یا علی، نادِ علی۔ نہ، میں ایݙا ٻال ہی کونا۔ میں ذاکری دا پہلا بند ہی کوٹ ادو شروع کیتا ہئی۔ اپݨی ذاکری دا پہلا بند جیڑھا ہئی نا، میکوں یاد ہے میں کوٹ ادو شروع کیتا۔ ہاں، ابے جان ہوݨاں نال، مالک انہاں دے درجات بلند کرے۔ میں کوٹ ادو دی دھرتی تے پہلا بند پڑھا ذاکری دا۔ دعائیں تہاݙیاں ہوون، اگنور ہی تساں کرو، ہی کرو۔ نہ، نہ، نہ۔ مہربانی کرو۔ بھئی شہزادہ علی اکبر دے اس لفظ تے جے تک سارا پنڈال نہ ٻولیسی او تے میں اڳلا لفظ کونی پڑھݨا۔ یا علی، یا علی، یا علی، نادِ علی۔ یا علی، اڄ 21 شعبان ہے، ایویں سمجھو بھئی اساں 11 ݙیہاڑے پچھے ڳئے ٻیٹھے۔ بھئی اساں 11 شعبان کوں ٻیٹھے ہیں۔ 21 شعبان ہے سائیں۔ تے ایویں سمجھو بھئی 10 ݙیہاڑے پچھے ڳئے ٻیٹھے تے 11 شعبان ہے۔ او یار، حالے تاں شعبان مکے کونی، حالے تاں 9 ݙیہاڑے رہندن۔ ہاں، ہاں۔ اللہ دے نام ہے، شعبان کوں مکݨ ݙے، وت مکو۔ اڄ تھوڑے جیہے اڳوں، کیونکہ کرماں والا مہینہ پیا آندا ہے، مالک ہر کہیں کوں توفیق ݙیوے۔ مالک سارا زندگی دراز کرے۔ بادشاہ رنگ لاوݨے بھائی۔ یا علی، یا علی، پہلے لفظ تے ٻولی۔ یا علی، یا علی، پڑھ نادے علی، سݨ اللہ دا سارا قرآن، شہزادہ علی اکبر ہے۔ ہاں، آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ اے نہیں جیڑھا اکبر دی جاگیر ہے، ونڄݨا چاہندا ہے، نعرۂ حیدری۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، زندگی دراز، زندگی دراز۔ یا علی، یا علی، پڑھ نعرے۔ کمال ساؤنڈ سید دا۔ سارا قرآن، شہزادہ علی اکبر ہے، شہزادہ علی اکبر ہے۔ خالق دی عطا، خالق دی سخا، خالق دی عطا، خالق دی سخا۔ رب سوہݨے دا سیداں تے دان، شہزادہ علی اکبر ہے، شہزادہ علی اکبر ہے، شہزادہ علی اکبر، علی، علی، علی۔ حالے شعبان ودے، ہتھ چاؤ چا۔ ہے شہزادہ علی، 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 علی۔ شہزادہ علی، علی، علی۔ صحیح، بسم اللہ۔ نعرۂ حیدری۔ اے لطف ٻولݨ دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سر زندگی ہووے تہاݙی۔ بادشاہ رنگ لاوݨا۔ بابا جان، بسم اللہ کراں سید زادہ۔ کمال ہے بھائی۔ سمر ساؤنڈ سیدزادے دی۔ کمال ہے بھائی۔ مالک انہاں دی زندگی دراز کرے۔ آفاق مجالس والے، میرے بھائی، بھائی آفاق، بھائی راحیل، میرے سکے ویر۔ مالک انہاں دی زندگی دراز کرے۔ او لائیو چلیندے پئن تے تہاکوں دنیا پئی ݙیہدی ہے۔ دنیا ݙیہدی پئی جو کوٹ ادو حسین دے اکبر دا قصیدہ ٻیٹھا سݨدا ہے۔ اے مصلیٰ والے جیڑھے لوگ نمازی ٻیٹھن، ٹھیک ٻیٹھن۔ اے جیویں تریچھ ٻیٹھن۔ لالا، انہاں قبراں دا واسطہ ہی ٻول پو۔ تہاݙی زندگی ہووے، آؤ کائنات دی قیمت دی سطر۔ اللہ پاک نے ساݙے تے کیݙا وݙا کرم کیتا۔ میں کہ اللہ پاک نے وحدہ لا شریک نے کتنا وݙا کرم کیتا ہے۔ آؤ 11 شعبان المعظم، آؤ سائیں، مالک زندگی دراز کرے۔ اے اتھاں آسو تے میں اڳے سݙا تے ہے، تھوڑی تھوڑی۔ سائیں، شہزادہ علی اکبر دی آمد تے ساݙے تے کرم کیڑھا تھیا؟ اکبر ہے کون، کیویں بھئی؟ پاک شبیہ ہے، پاک نبی دی ہے، شاہ مردان، نین نظر دے وانگ علی دے، ٹور دا ناں عمران۔ ہاں۔ وانگ علی، ہاں، ٹور دا ناں عمران۔ کوئی ہمسر نہیں، کوئی ثانی نہیں، کوئی ہمسر نہیں۔ کہندا، کہندا۔ دو عالم تے ایسا جوان، شہزادہ علی اکبر ہے، شہزادہ علی، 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 نعرہ حیدری۔ سبحان اللہ۔ گڈ سید، کمال ہے بھائی۔ میں بسم اللہ کراں، زندگی دراز، زندگی دراز، کروڑاں سلام ہن۔ میں ہر شعر دے بعد دعا منگدا کھڑاں جو چاچے کوں مالک صحت ݙیوے۔ کیپٹن صاحب دے مالک مزید درجات بلند کرن۔ تساں عزاداراں دے گوش گزار ہک شہزادہ علی اکبر دے نال بڑا سوہݨی جئی ڳل ہے سر جی، او شعر دے رنگ وچ نا عزاداراں تک سرکار تاں میں پہنچاوݨا چاہنا، بڑی نفیس جئی ڳل۔ اے اس رنگ نال بادشاہ زادی، شہزادہ علی اکبر دے پاک جھولے دے قریب آئے۔ ݙیولے میری پاک سائݨ، عالمہ غیر معلمہ، عقیلہ بنی ہاشم ہن میں قریب۔ جلے شریکۃ الحسین، میں انج آکھاں، اپݨے دور دی آمنہ، اپݨے دور دے محمد دے جھولے دے کول آ کھڑی۔ ہائے۔ اپݨے دور دے محمد دے جھولے دے سائیں قریب آ کھڑی۔ جلے بی بی آئے تاں اوں ویلے قرآن دے چہرے تے غلاف ہئی۔ جیڑھے ویلے بی بی آئے، اوں ویلے قرآن دے چہرے تے غلاف ہئی۔ ویر جی، تساں میں نہیں ݙیکھݨا، پہلیاں سطراں تے تساں پورے پنڈال توں ݙیکھݨا بھئی حسین دے اکبر تے کیڑھا کیڑھا بلاندا ٻیٹھے۔ تساں میرو ݙیکھݨا ہے، نقیب المنبر ہی وے، تے مالک تہاݙی زندگی دراز کرے، کیونکہ نقیب منبر جیڑھا ہوندا ہے، او ہوندا ہے مؤذن ذکر آل محمد، ذکر دی ہر ویلے اذان ݙیوݨ والا۔ تے مالک تہاݙے بختاں چ اضافہ کرے۔ او بی بی قریب آئی تاں اوں ویلے قرآن دے چہرے تے غلاف ہئی۔ جݙاں غلاف ہئی، مولا عباس، سخی سردار، میں تہاݙے بادشاہ علی اکبر دا شعر پڑھدا، میݙا مولا۔ مولا، اے اپݨے نوکراں تے کرم کرے، اپݨے نوکراں تے کرم کرے، اتنا ٻولن جو انہاں دی زندگی دے گناہ معاف تھی ونڄن زبان دے۔ میݙا سرکار، اے ان قریب ہئی پاک بی بی، اے ان قرآن دے چہرے تے مرشد دی غلاف ہئی، غلاف ہئی، عالیہ آئی، ہویا کیا کیویں بھئی؟ پڑھ بسم اللہ رخ انور توں پردہ سائیں ہٹایا، چن تے تارے پئے شرماوے، یوسف وی شرمایا۔ ہاں، چن تے تارے پئے شرما، پچھلے بھائی۔ یوسف وی شرمایا۔ آکھے یوسف نبی میݙے حسن دی، آکھے یوسف نبی میݙے حسن دی، اڄ مکدی پئی داستان۔ شہزادہ علی اکبر، شہزادہ علی، اچھا، حیدر، حیدر۔ بسم اللہ۔ سبحان اللہ ویر۔ مولا زندگی دراز کرے۔ اللہ دی کائنات توں وزنی شعر پڑھاں سائیں۔ بسم اللہ کرو۔ اے روحانیت مالک تا قبراں تک مالک محفوظ رکھے۔ آؤ عزادار ٻیٹھے ہوئے حسین دے۔ بی بی سائݨ نے میݙے مولا شہزادہ علی اکبر لجپال کوں، میں انج آکھاں، عرش پناہ سائݨ نے عرش پناہ جھولے چوں عرش پناہ ٻچڑے کوں چایا۔ ہائے۔ ادب دی دھرتی ہے یار، ادب تے ٻول پئے کرو۔ بھائی جانے چاچے کوں آکھا، ہک دفعہ میرے ݙیکھ سن۔ چاچا جان، اے شعر تے نہ سہی، میں تہاݙے پتراں دی جاہ تے ہاں، میکوں ڈھیر ساری دعا کرائے چا۔ اللہ دی کائنات توں وزنی شعر پڑھدا۔ اے ہک دفعہ میں ݙکھائے، اے ان شہزادہ علی اکبر کوں نا، بھائی تساں چپ کرائے، انہاں ہݨ تک میݙا امتحان گھدے، انہاں ݙو لفظاں چ میں انہاں دا امتحان گھنداں۔ 9 سال، 10 سال تھی ڳئے ذاکری کوں، 10 سالاں چ اڄ میں تہاݙا امتحان گھنداں بھئی اے سوہݨیاں سوہݨیاں ڳالھیں تے کوٹ ادو پتل وستی گرد و نواح دے ماتمی کتنا ٻول سڳدن۔ سر امتحان والے تہاݙے تے امتحان جڑ ڳئے، کائنات دی قیمت دی سطر پڑھاں۔ سطر پڑھاں سائیں، اے ان شہزادہ علی اکبر کوں ان ہاں نال لائس، ان ہاں نال لا کے نا وت بی بی عالیہ سائیں، اے ان سامݨے، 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 اکبر دا چہرہ سامݨے کیتا۔ اکبر دا چہرہ سامݨے کر کے، میں کہیا علی اکبر بادشاہ دا ان چہرہ سامݨے کر کے، چپ کرے بھائی، سطراں تے امتحان۔ سطراں تے ٻولݨ دا امتحان۔ نمازی چہرے ٻیٹھن میݙے سامݨے۔ نمازی چہرے ٻیٹھن۔ سردار صاحب، میں کہیا سطراں تے ٻولݨ دا امتحان۔ ان بی بی سامݨے علی اکبر کوں کھڑا کے، بادشاہ زادی پئی آہدی ہے۔ تیریاں لتھیاں چن پوشاکاں میرے لال ہنڈیسن۔ آہا، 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 آہا۔ اے حق ہے، اے حق ہے، اے حق ہے۔ ݙوئے ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ آہا، آہا۔ جیوے سید۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میݙی سائݨ پئے آہدن، تیریاں۔ اللہ اکبر۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اچھو۔ حیدری۔ تیریاں لتھیاں چن پوشاکاں میرے لال ہنڈیسن۔ لال آپ سکھیساں، جنگ عباس سکھیندے۔ او ہو ہو ہو۔ کمال ہے بھائی، کمال ہے بھائی، کمال ہے۔ پاک سائیں پئے آہدن، تیریاں لتھیاں چن پشاکاں، میݙے لال ہنڈیسن، لال میں ٹرݨا آپ سکھے، جنگ عباس سکھیندے، نمازی بھلی آکھے بنت علی، نمازی بھلی۔ بی بی آکھیا، میݙا چن، میݙی جند، میݙی جان، شہزادہ علی اکبر ہے، شہزادہ علی اکبر ہے۔ ݙوہیں ہتھ بلند کرو، حیدر، حیدر، حیدر۔ قرآن پڑھو، نعرۂ حیدری۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ لالا راضی ٻیٹھے؟ سبحان اللہ بھائی، میں کوئی مینٹلی طور تے اپسیٹ نہیں، میں کوئی ان پڑھ نہیں، میں امام حسین دا ملازم ہاں۔ مولا دی فوج اچ ہے نا، او ایݙے وݙے سردار دی نوکری اچ ہے۔ بسم اللہ۔ اساں ایݙے وݙے سردار دے نوکر ہیں، اساں ایݙے وݙے سردار دے ملازم ہیں۔ کوئی حکومت دا ملازم ہووے تے اونکوں نوکری چھوڑݨ دے بعد پنشن ملدی ہے یار۔ ساݙے بابے ساری زندگی تہجد نماز قضا نہیں کیتی۔ کݙہیں کہیں مومن کول منگن ہس، کݙہیں ݙیون ہا تاں ڳݨن ہس۔ بے شک ایسا ہے، بے شک، جیوو۔ ایویں نا سائیں، تے کم از کم انہاں دی پنشن تاں ہے نا سائیں۔ وݙی درگاہ اچ پنشن ہے سائیں، وݙی درگاہ اچ وی رہن۔ وݙی درگاہ ہے حسین دی۔ ایویں نا سائیں، ایݙی وݙی پنشن، میں پنشن ازماوݨا چاہناں اپݨے باپ دی وی، جو میݙے بابے ایݙی وݙی نوکری کیتی ہے سائیاں دی، تے تہاݙی پنشن ہی ازمیناں ایں شعر اچ۔ الحمدللہ، عزادار باپاں دی اولاد ٻیٹھے ہو۔ اگر کہیں کوں بخت ہے تاں اوندے پشے پشت کوئی نہ کوئی راز ہے سائیں۔ انہاں دیاں دعائیں ہن، انہاں دے مصلے، او نمازاں، او سجدے، او دعائیں، او انہاں دی وجہ۔ لالا توں پریشان ٻیٹھے میݙی جان۔ اچھا، میں بسم اللہ کراں۔ لالا جان، شعر پڑھدا۔ سر جی، شعر پڑھدا۔ اللہ دی قسم، سرائی صاحب، اللہ دی کائنات توں وزنی شعر پڑھدا۔ ہائے، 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 ہائے۔ میں ݙسݨا چاہناں، شہزادہ علی اکبر ݙوجھا محمد ہائی، ہائی نا؟ میں ݙسݨا چاہناں بھئی شہزادہ علی اکبر کوں پہلی جھولی کیڑھی نصیب تھئی، پہلی لوری کیڑھی نصیب تھئی۔ ہائے۔ شہزادہ، آؤ کائنات دی قیمت دی سطر پڑھݨا چاہناں، پہلے پہلے علی اکبر نال ٻولی کیڑھی بی بی ہے؟ کر بھئی۔ انہاں ماء دی جھولی پا کے لوری سیݨ سݨاوے، بابے توں شرماوݨ والی اکبر نال الاوے۔ او ہو ہو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی بندہ نہ رہوے، ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ کروڑاں سلام ہن، تہاݙے ٹر ڳئے بزرگاں دیاں جتیاں تے سلام ہن یار۔ سبحان اللہ، میں بسم اللہ کراں۔ انہاں ماء دی جھولی پا کے لوری سیݨ سݨاوے، شرماوݨ والی اکبر نال الاوے۔ ہم شکل نبی جرأتاں وچ علی، ہم شکل نبی جرأتاں وچ علی، رب تعالیٰ ودھائے نے شان شہزادہ علی اکبر دے۔ ہک دفعہ ہتھ چاؤ چا، ہک دفعہ ہتھ چاؤ چا، ہک دفعہ قائم دی دعا منگو۔ میݙا مالک ذکر دا واسطہ ہی ٻاہر ویندا، جلدی ظہور فرما۔ سبحان اللہ، زندگی ہووݨ لالا جان۔ جی بسم اللہ کرو۔ مالک تہاݙی زندگی دراز۔ الہی آمین۔ بادشاہ امام حسین۔ جی الہی آمین۔ مرشد عباس دی عظمت تے ہک سوہݨی جئی صلوات پڑھو چا۔ کیپٹن صاحب دے مالک درجات مزید بلند فرماون۔ کیونکہ پہلا قصیدہ پڑھے قائم دا، ݙوجھا پڑھے شہزادہ بادشاہ مولا علی اکبر دا۔ تے حکم دی تعمیل اچ جیویں انہاں حکم کیتا ہے کہ میݙے مرشد سرکار مولا عباس دا ہک قصیدہ، تے اس وچ مصائب جو میں نماز the time ہی بچاواں۔ بابا جی، اجازت ہے، پڑھوں چسو؟ میݙا دل آہدا ہے اڄ مجلس وچ پڑھ کے قرآن سݨیندا، جیڑھا 4 شعبان کوں رب کیتا ہے، اڄ او احسان سݨیندا۔ آہا، آہا، سبحان اللہ۔ بابا بسم اللہ کراں مرشد، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ جیڑھا 4 شعبان کوں رب کیتا ہے، جیویں سید۔ جیندا کوئی نہیں ثانی دنیا، اڄ اس دی شان سݨیندا۔ جیڑھا ماݨ علی دے گھر دا ہے، اڄ اوندی شان سݨیندا۔ سیداں دیاں دعا ہے، حیدر دے عکاسے، زور قمر بھرا دا، اے سائیں دی رضا ہے۔ سبحان اللہ۔ میں بسم اللہ کراں۔ نوکر آوی رہوں۔ میں ڳل کیتی ہے، سائیں دی رضا ہے۔ کیونکہ نماز دا ویلا ہے۔ جیندا مصائب میں پیا پڑھداں، ایندی کوئی نماز قضا نہیں۔ جی اچھا، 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 میں نوکر۔ جیندا کوئی نہیں ثانی دنیا تے، اڄ اس دی شان سݨیندا۔ جیڑھا ماݨ علی دے گھر دا ہے، اڄ اوندی شان سݨیندا۔ حیدر دے عکاسے، سیداں دی دعا ہے، زور قمر بھرا دا، اے سائیں دی رضا ہے۔ ہائے۔ میں صدقے تھیواں۔ بابا زندگی ہووے، پیر ہن عزادار ہوئے۔ میں صدقے تھیواں۔ کوٹ ادو آلیو، وݙے ماݨ آئن علی دی ہدیہ کوں عباس۔ ہائے، چاچا ملنگ زندگی ہووے۔ میں کہیا وݙے ماݨ آئن میرو علی دی ہدیہ کوں عباس۔ مرشد بابا، نمازی سید ہیوے۔ عزادار تقریباً سارے ہی نمازی ٻیٹھن۔ غازی دے مصائب دا صدقہ، مالک شر شیطان توں محفوظ رکھے۔ حسین دے عزاداراں کوں مالک او نمازی بݨاوے جیویں حسین چاہندا ہے۔ عزادار تے ماتمی وے۔ لالا جی، اے ممبر حسین ہے۔ میں چاچا جان ڳل کیتی ہے، وݙے ماݨ ہن علی دی دھیاں کوں عباس ہے۔ ایویں نا بابا، ایویں نا سئیں۔ چلو امتیاں دی ڳل نہیں کریندا، سید ڈھیر سارے ٻیٹھن۔ کہیں سید دا حق بݨدا ہئی، اٹھی کے سوال چا کریا، بھئی بیٹا ثمر عباس، تیں جو آکھیا وݙے ماݨ ہن علی دی دھیاں کوں عباس تے، ݙسا تاں سہی، عالیہ دے 17 بھرا تاں ٻئے وی ہن۔ تیں المال دا کیوں آکھیا ہے؟ سید تہاݙی جد امجد دی قسم، اے ممبر حسین ہے، اے ایندا احترام اساں کعبے دے خلاف جتنا کریندے ہیں، تاں مطلب ایویں نہ باوڑی، ایندا احترام اساں کعبے دے خلاف دا جتنا کریندے ہیں، اے کعبے دے خلاف وچ ہتھ پا کے میں ایہو کجھ آہداں، ہک سائیں میݙی دے ٻچڑے کیتے تے 9 لکھ بدمعاش منگائے ڳئے۔ او دے لالچ زر جاگیراں دے خط لکھ لکھ کے بھل۔ ہݨ کر ماتم عباس دا۔ جیوے سید، جیوے سید، نہ کرو۔ اللہ معاف۔ ہائے، ہائے صدقے تھیواں، ہائے صدقے تھیواں، نوکر ہاں سئیں، نوکر ہاں۔ اچھا، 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 نوکر ہاں، نوکر ہاں۔ بابا، اگر تساں سید اجازت ݙیو تاں سائیں، ایہو لفظ تبدیل کر کے آکھاں۔ جے ناراض نہ تھیوو تاں تبدیل کر کے وی انہاں دا۔ میں میݙی دے او برقعے کیتے، ہائے، تے 9 لکھ بدمعاش منگائے ڳئے۔ او دے لالچ زر جاگیراں دے، او خط لکھ لکھ کے بھل۔ ہائے۔ میں صدقے تھی، میں صدقے تھی جی نہ کرے۔ کھڑ بھئی۔ الحمدللہ، سوہݨے رنے ہو۔ عزادار وے، ماتمی وے۔ المال دی غربت پیا پڑھدا۔ جی آقا۔ بی بی دے برقعے تائیں پہنچݨ کیتے اڄ کل۔ اوئے ہوئے۔ جݙاں زین توں غازی لہہ ڳیا، دید توں جشن، جشن منائے ڳئے۔ او عالیہ دے برقعے تائیں پہنچݨ کیتے تے عباس دے ہتھ۔ ہائے۔ میں نوکر ہاں، نوکراں زندگی ہونے۔ عزادار ٻیٹھن، سید، ماتمی عزادار۔ مالک تہاݙا سایہ سلامت رکھے۔ زندگی ہونے، ہمیشہ سلامت۔ وݙی ڳالھ کیتی نے۔ میکوں آہدے پئین جو لفظ تبدیل کر کے آکھ، جو بی بی دے برقعے تائیں پہنچݨ کیتے عباس دے ہتھ کٹوائے۔ ویرو، جیڑھے جوان روندے پئے ہو یا جیڑھے نیوے روندے پئے، جتنے مجلس وچ آئے ٻیٹھے ہو، میں دعا منگداں، شالا وݙے بھرا دے ݙیہدے کݙہیں نکا بھرا نہ مرے۔ ہائے، شالا تہاݙے بھراواں دے جوڑ ویرن سلامت رہوے۔ میکوں مولا دی عزت دی قسم، مشک بھر کے دریا دے کنارے تے آئی المالا سردار۔ ماتمی عزادارو، سڄے مونڈھے اچ مشک آئی ہے، کمینہ آئی، جیڑھا سڄے پاسے والا آیا، جیڑھا اچی ہکل مار کے آہدا ہے، عباس جنگ ودا کریندے، اُتے ݙیکھ علی۔ ہائے، اللہ گواہ جلے علی آبا کریندا۔ جوانی ہوئی ویرو۔ اے جیویں کنال دے اندر، اے جیویں کنال دے اندر عالیہ دیاں کنیزاں ٻیٹھیاں۔ اے ایویں میݙی سیݨ دے خیمے۔ انوں ودا لڑدا ہئی۔ جلے ظالم آکھے، او عالیہ ٻاہر آ ڳئی۔ عباس مڑ کے ݙٹھا ہے۔ شیعہ نہ سمجھیساں جیڑھا پہلی غربت تے ہائے نہ کریسی۔ عباس مڑ کے ݙٹھا ہے، اے کمینے وار کیتا ہے۔ عباس دا سڄا بازو قلم تھیا۔ ہائے۔ کوٹ ادو آلیو، اے سڄے مونڈھا قلم تھیا۔ ویرن اللہ گواہ ہے، مشک دے تسمے کھٻے مونڈھے ولائے نے۔ جیڑھے ویلے سڄا مونڈھا قلم تھیا، سید آہدا ونڄ حسین دے پتراں دی ویل۔ ہائے۔ وت کھٻا بازو قلم تھیا، سید آہدے ونڄ حسین دی معصومہ دی ویل۔ ہائے۔ سید جو ہے، مولا دی عزت دی قسم ہے، ݙوہیں ہتھ تاں ہن کوئی نہ، بابا سید آہدا ݙوہیں بازو تاں ہن کوئی نہ۔ گھوڑے دی گردن تے جھݨا ہویا ای عباس۔ میں کہ گھوڑے دی گردن، چاچا غلام شبیر کوں مالک صحت ݙیوے۔ میں کہ گھوڑے دی گردن تے جھݨا ہویا ای عباس۔ پیر ثمر شاہ، اے اس رنگ نال اشعل دی گردن تے جھݨا ہویا ہئی۔ درجات بلند ہن میݙے بزرگاں دے۔ او پڑھدے ہوندے ہن، سڄا بازو قلم تھیا، کھٻا بازو قلم تھیا، مشک دے تسمے غازی منہ وچ پاتی ودا ہئی۔ ہن کہہ ڳل عالیہ دا خیمہ دا منہ کر کے آہدا ہئی، دعا کرے، ہتھ کڈھائی ودا، کوشش کریندا ودا، اصغر تک پاݨی پا۔ ہائے۔ ہائے صدقے دیوا دے، کوشش کریندا ودا، دعا کریں، شالا حسین دی دھی تک پاݨی پہنچ پووے۔ جیندے گھر دے غازی عباس دا علم ہے، ہک دفعہ ہتھ چا کے سر دا پرسہ ݙیوائے۔ ویرن جوانی ہووی، اللہ گواہ ہے۔ اللہ لعنت کرے حکیم بن طفیل کمینے تے۔ سارے بے شمار رکھو۔ اللہ ایں کمینے تے لعنت کرے۔ درجات بلند ہوون میݙے استاد سلطان الذاکرین، میݙے استاد بابا صابر حسین شاہ بیہڑہ آلے۔ ویرن پڑھدے ہوندے ہن۔ او آہدے ہن، عباس، اے ہن گھوڑے دی گردن تے جھݨا ہویا ہئی۔ سائیں، اے ہن عباس گھوڑے دی گردن تے جھݨا ہویا ہئی۔ اللہ ایں حکیم کمینے تے لعنت کرے۔ اے ظالم قداور گھوڑے تے سوار تھی ہے۔ عباس دے گھوڑے دے نال گھوڑا ملائس۔ اے ظالم آہدے، جیڑھے ویلے میں عباس دے گھوڑے دے نال گھوڑا ملایا نا، میں ݙٹھے تاں ام البنین دا چن گھوڑے دی گردن تے روندا ودا ہے۔ ہائے، ہائے، غازی دا مرید تاں ہائے کرے یار۔ اے آہدا میں ݙٹھا ہے تاں عباس گھوڑے دی گردن تے روندا ودا ہئی۔ اے ظالم طعنہ مار کے آہدے، غازی گھوڑے دی گردن تے نہ رو، ہک لحظے دے بعد تیریاں بھیݨیں دے برقعے میں لہیساں۔ آہدے ہݨ عقیبہ جیڑھیاں غازی غازی کریندیاں ہن، ہݨ تیکوں سݙن میں منیساں۔ ہائے کرو یار، ہائے کرو۔ میں صدقے تھیواں، ایں کمینے وار کیتا ہے۔ میݙے مرشد باہو جیویں گھوڑے دی گردن تے چڑھے ہوئے ہن۔ ہݨ میݙے ݙیکھیں، اے اس رنگ نال، عباس اس رنگ نال چڑھے ہوئے ہن۔ کوٹ ادو آلیو، میں نقشہ بݨایا ایں واسطے جو جیڑھے بندے حالے تک ہائے نہیں کیتی، شالا غازی دا صدقہ ہائے اچ رل آوے۔ اڄ میݙا جنازہ میݙے گھر ونڄیا، میں نہ پڑھاں جو غازی کوں گرز لڳا کیویں۔ اس رنگ نال گھوڑے دی گردن تے چڑھا ہویا ہئی، کمینے ݙوہاں ہتھاں اچ گرز پاتا ہے۔ اللہ گواہ ہے، عباس روندا ودا ہئی، عالیہ دے برقعے کوں ایں کمینے سر اچ وار کیتا ہے۔ کوٹ ادو آلیو، عباس دا سر ایویں کھل ڳیا ہے جیویں قاری دا قرآن کھلدا ہے۔ جیویں قاری دا قرآن کھلدا ہے۔ 2 سال سر عالیہ دے خیمہ دا منہ کر کے آہدا، بی بی، او ہݨ تیݙے برقعے دا خدا حاضر۔ آہدے، بی بی، جے پاݨی نہ آیا تاں غازی کوئی نہ آسی۔ ہائے، ہائے صدقے تھیواں، میں تہاݙے مزاجاں توں واقف ہاں۔ میں اپݨی 9 سال ذاکری دی زندگی اچ ترے محرم میں تہاݙے اچ پڑھی کھڑاں۔ تساں مصائب دے عادی لوگ ہیوے، مصائب دے عادی لوگ ہیوے۔ ترے سر ہن جیڑھے مسلماناں دے ظلم نال کھلن۔ پہلا 19 رمضان، دھیاں پیو کوں وسدا ݙیکھݨ ڳئیاں۔ اللہ لعنت کرے عبد الرحمن ابن ملجم تے۔ 19 رمضان دی دھمی ویلے حسن کوں یتیم کیتس، حسین کوں یتیم کیتس۔ ایں کمینے زہر آلودہ خنجر مارا، علی دا سر ایویں کھلا بابا جی، جیویں قاری دا قرآن کھلدا ہے۔ مر ونڄاں، کتھاں ونڄ بڑاں۔ شہزادہ ݙوجھا سر 15 رجب جعفر طیار دی جاگیر دے ٻاہروں۔ میں پڑھدا رہناں، کیڑھا قصور ہئی؟ درخت کوں آنہ لا کے روندی تاں حسین کوں کھڑی ہئی۔ اے کمینے ایہو جیہا وار کیتا ہے، اکبر دی ماں دے ݙوہیں ہتھ چھٹ ڳئے۔ حافظہ دی سجاد ماں مر ڳئی ہے۔ ہائے، ہائے صدقے تھیواں، صدقے تھیواں، تریجھا سر ہئی المال عباس دا۔ چاچا دی زین توں زمین تے، اللہ لعنت کرے عمر سعد کمینے تے۔ ہک کتا 9 لکھ چالان کر کے آہدے عباس لہہ ڳئے، او ہݨ جشن مناؤ۔ جیڑھے ویلے جشناں دا نام ہے، ہر کمینے، 9 لکھ کمینے زہ اچ تیر پاتا ہے۔ یا پہلا تیر عمر سعد کمینے میݙی سائݨ عالیہ دے خیمے اچ مارا ہے۔ اللہ گواہ ہے، نہیں منیندی جو میݙا غازی لہہ ڳیا ہوسی۔ جݙاں پہلا تیر عالیہ دے خیمے اچ، ہتھ آزاد کر ویرݨ سر دا پرسہ ݙیوائے۔ اللہ گواہ ہے، جݙاں پہلا تیر میݙی سائݨ عالیہ دے خیمے اچ آئے، چاچا جی ٹردی ٹردی پرداں دی ضامن فضہ دے ڳل اچ ٻانہیں پا کے آہدی ہے، ونڄ ݙیکھ اماں دروازے، کیوں دل وچ چنتا پئے ڳئی ہے، پئے تیر خیام اچ آندے، میکوں لڳدا ہے غازی لہہ ڳیا۔ ماتم کر چھوڑ۔ اچھا، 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 نوکراں، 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 ونڄ ݙیکھ اماں دروازے۔ ماتم کر چھوڑ۔ پئے تیر خیام اچ آندے، میکوں لڳدا ہے غازی لہہ ڳیا۔ میں ݙیکھیا در خیمہ، کیا حال سݨاواں درداں۔ ہݨ برقع تیݙا نہیں بچ، تیݙا لہہ ڳیا ضامن پردہ۔ سݨیا میدان اندر اعلان تھیندا پئے، کجھ دیر بعد ساݙے خیمے لٹیندے پئے، ہائے خیمے۔ ونڄ ساݙا۔